سلام زخبركم نستنافقكم من السدرابيت نايز تشانل كميك أنيهم بمجمرة أبزلنايو سلام كأننا خد نكون بعلتي عب تسفئي بأريكس دحرموق زبل السلامتا نابتينا لما عنتي زعبان مزراربينا كبلوكم لما عنتي مزراربي زخون زعبانا كالسيوم يخخون كالسيوم انتايو كالسيوم كابين رخبو قدلتات كالسيومن سعبيناتون بزحي كالسيومن سعبيناتون زبل كنرئينا كالسيوم أب مهنات أكلات ودسب عبي قدي اللو 9 سيسو ناي كالسيوم أب أعصمتنان أسنانان يركب تحد سيسو دما أب جواداتاتنان أب حنقول حباري ترقوامي عفتس أمزخوني كفل حنقول يركب حج دما كالسيوم كابي نرخبو زبل كنرئينا كافريات صبا أحملتي تراتات أكل مهرت عسا نرخبو بأري حجي نابزرزراتو صبا كاس رقو برح كافريات صبا كنرخبو مكلنا كاب أحملت دما أدري بروكولي ويدما كاولو فيوري إلنا النساميو نرخبو كاب أكل دما نغجا نتايتا نباني نتقملهم أكل انتخونا قلنا أبنت طاف كنبل كلنا صعدا طاف سرجين طاف نبلينا اتسرجين طاف نمرص لكعكم دما ابتن قጫን نبانن እንጥቀመሎም እካል ድማ እቲ ጻዕዳ ፊኖ ዘይኮነ እቲ ኣይ ጻዕዳ ኣይ ጸሊም ዝኾነ እሱ ብዙሕ ክጠቅመና ይኽእል ትሕዝቶ ካልሲየሙን ክንረኽበሉ ንኽእል በኣሬከስ ሕጂ ድማ ናብ ጥረታት ከነብል ካብ ጥረታት ድማ ኣማንድለ ናብ ፍርያት ዓሳ ከነብል ከለና ድማ ካብ ሳርዲኒን ካብ ዛልምን ድማ ጽቡቕ ትሕዝቶ كنركب نخيل حج دما ناب قدلتات كالسيوم زسعبو سعبين كنرئينا مجبات جواداتات أغالبو زي مقبار أبت سرحون وي أبت زاربو زلخان أعصمتي مرقاق أعصمتي بقليلو مسبار أسنان مرقاف أمنت حدا أخل سب 32 أسنان ألوو اتتصبا سنو مسقورفة اتي نبار سني 32 أسنان مسبقولة أبعد مئنو خقورف ويكا أبعد مئنو خخيد بحترة كالسيوم أبزي جيزيو أسنانا نخير قفون حج دما كاب عقن لعلي كالسيوم أب أكلاتنا مزهلو زومتو صعبين كنريينا ناكليت شجر كقات منا يخيل دركت صعبين اللو سلازي كل جزء اتي نوستو كالسيوم كمتي انت وحيدنا صعبين زلو انت بزيحون صعبين اللو كل جزء ببعقن نوستو اتسقبأنا يقبأنا حج دما بزعبا اتعقن زملكت كنريينا ببعدمينا أما عالتي كندي زخون كالسيوم نأكلاتنا يدليو زبل كنريين نحادي كاب 0 كساب حدا عمد دلو كاب 400 كساب 500 ملغرام كالسيوم أما عالتي يدليو نحادي كاب حدا كساب 3 عمد دلو 500 ملغرام كالسيوم يدليو كاب 4 كساب 800 ملغرام كاب 9 كساب 10 300 ملغرام كاب 10 4 كساب 10 شحن 300 ملغرام يدليو كاب 10 كساب 5 شح ملغرام قوال نستيتي 5 عمت سكبرت انتخونت شح ملغرام معلتاوي يدليا سبقت دما 7 عمت سكبر انتخونو شحن 300 ملغرام يدليو نفسو تصورات شحن 300 ملغرام يدلين نفسو تصورات اتعشلون اب مهتصن عده كهنص كله اتعصمو دلدل نخخون يهنص سلازلو اتاكل بتزغبا كنوسد يقبأنا التطبو أدون لكعكم مالتي كاب شح كساب شحن 300 ملغرام كتوسد اللوا بتمقب جيرون نتعشل سلزح حلفو مالتي كساب حجي بأريكس كالسيومن أب أكلاتنا زلو تقمتاتن تحست كالسيومن رئينا ألنا مخدعة أما عالتاوي إن مقبوم مقبتاتنا أخل كالسيوم نأكلاتنا نهبو ألنا دو تتيسعان شعاتن ناي كالسيوم تحستو عصمت مدلدالن أب أسنان مدلدالن دركب كاب كوني بفلاي عصمتنا نخل سقانا دتصور بمخانو زقبو كالسيوم كنهبو علنا أبتي إنو وصدو مقبتات وخل كالسيوم زين رخبولو انتد أخوينا كم توسخ مقبي زتدالوه كالسيومون علو إذن كل جيزي نوصدو نينا يجزا حكيمنا عند حاتتنا عند توكسنان بعقونو اتزقبأ نأكلنا كنهبو ألنا كي قودلنا إلنا كم نحسب كي بزحنا إلنا حاسبناون بتعقن كنهبو يقبأنا بأريكس
ኣብ መዓልታዊ እንምገቦም መግብታትናን መስተታትናን እኹል ካልሲዮም ንወስድ ኣለና ዶ ኢልና ንሕተት። ኣብ መዓልታዊ እንመገቦምን እንሰትዮም ክንደይ ምንታይ ዝኣክል ትሕዝቶ ካልሲዮም ንኣካላትና ንህቦ ኣለና ንምባል ቁሩብ ሓርፋፍ ገምጋም ክህልወና ድህስስ ከነብሎ። ሓደ ብኬር ፀባ እንተ ደኣ ሰቲና 250 ሚሊ ሊትር 300 ሚሊግራም ካልሲዮም ኣለዎ። ሓንቲ ፋርማጆ እንተ ደኣ በሊዕና 20 ግራም እያ 180 ሚሊግራም ካልሲዮም ኣለዋ። 100 ግራም ካውሎ ፊዮሪ እንተ ደኣ በሊዕና 50 ሚሊግራም ካልሲዮም ኣለዋ። ሓንቲ ዕማኾ ኢድ ኣማንድለ እንተ ደኣ በሊዕና 30 ግራም ኣለዋ 75 ሚሊግራም ድማ ትሕዝቶ ናይ ካልሲዮም ሒዛ ኣላ። 100 ግራም ዛልም እንተ ደኣ በሊዕና 250 ሚሊግራም ትሕዝቶ ናይ ካልሲዮም ኣለዋ። ሕጂ ምስቲ ንበልዖ ዘለና መዓልታዊ መግቢ ክንናፃፅሮ ንኽእል እንተ ደኣ በቲ ንበልዖ ንሰትዮን እኹል ካልሲዮም ዘይንረክብ ኮይና ከም ተወሳኺ መግቢ ዝውሰድ እውን ኣሎ። ከም ተወሳኺ መግቢ ዝተዳለወ እንዳወሰድና እውን እቲ ዝግብኦ መዓልታዊ ትሕዝቶ ካልሲዮም ንኣካላትና ክንህቦ ንኽእል። እዚ ግን ኩሉ ብኣፍልጦ ክኸውን ኣለዎ። ከምቲ ከይውሕደና ኢልና ንስከፍ ከይበዝሓና እውን ክንብል ኣለና። እንተ ውሒዱ ናቱ ሳዕቤን ኣለዎ እንተ በዚሑ እውን ናቱ ሳዕቤን ኣለዎ ክብል ደሊኤ ናይ ሎሚ ዓንቲ መዘራረቢና ከምዚ ይመስል። ኣብ መወዳእታ ክላወበኩም ዝደሊ 75% ናይዚ ቪድዮ ረኣይቲ ርኢኹም ጥራይ ተሓልፎ ኣሎ። እቲ ናትኩም ምትብባዕ እቲ ናትኩም ሓሳባት ሼር ምባል ኣዝዩ ንዓይ ዝድግፈኒ። ከምኡ ካብ ኮነ ላይክ ሼር ሳብስክራይብ ኣይትረስዑ። እቶም ቤተሰብ ዝኾንኩም ሼር ትብልዎ ላይክ ሳብስክራይብ ዝገበርኩም ካብ ልቢ የመስግነኩም። ስለ እቲ ትህቡኒ ሃናፂ ዝኾነ ሓሳባትን ርእቶታትን ንዓይ እውን ኣዝየ ክመሃር ክበልሕ ትገብሩኒ ስለ ዘለኹም ካብ ልቢ ከየመስገንኩኹም ክሓልፍ ኣይደልን። የቐኒየለይ ክብለኩም እደሊ እሞ እቶም ዘይትገብሩ ዘለኹም ድማ ከምኡ ግበሩ። ንዓይ ብጣዕሚ ዓብይ ሓገዝ ስለ ዝኾነ ዝገብሮ ነገር ባህ እንዳበለኒ እየ ዝገብሮ እንዳፈተኽዎ እየ ዝገብሮ። እንተኾነ ግን እስኻትኩም ከዓ ገለ ክትብሉ ደስ ይብለኒ ክብለኩም ኢለ እየ። ብኻልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ቻው።